آزمانک نگہبان۔ آزمانکار سنگت رفیق بلوچ۔ ما کہ بلیدہ کراس گوازینت، پتا گوں بیزاری ءَ گوشت، مئے زمانگ ءَ نہ موٹل و گاڑی است ات و نہ کہ دگ و سڑک پکا اتاں، بلے ما چو رسوا نہ اتیں کہ ہرچ 100 گام ءَ بوشت و بگوش کہ من کئے آں، چہ کجا پیداکاں و کجا رواں۔ ہراں نہ اشکتگ کہ مردم وتی جندئے ملک ءَ درآمدے ءَ بگوشیت کہ آ کئے انت و چہ کجا کئیت و کجا روت۔ پتئے اے گپانی اشکنگ ءَ گمان بو کہ اے جست کنوکانی بدل ءَ گوشئے من میاری اتاں۔ اے دگ و سڑک یا ہما گاڑی کہ ما سواریں و دیم پہ پنجگور ءَ رادگیں، من گاڑی ءَ تاچگا اتاں و پت منی کشا نشتگا۔ میاری نہ ات کہ بلیدہ کراساں داں تربت ءَ اے چاردہمی رند ات کہ من و پت چہ گاڑی ءَ ایر اتکاں و وتی پجار کنائینت و شناختی کارڈ نمبر درج کنائینتاں۔ من گوں پت ءَ آئی ءِ دیرگیں سنگت ءِ چک دلشاد گاجیان ءِ لوگ ءَ چتکان پنجگور ءَ روگ ءَ اتیں۔ گاجیان ءَ لہتیں روچ بوتگ ات کہ آئی ءَ دنیا سپر کتگ ات۔ پت کہ ہال ءَ گپت، ہمیشی دومی روچ ءَ در کپتیں و دیم پہ چتکان رادگ اتیں۔ پت ءَ بازیں مدتے بوتگ ات کہ پنجگور ءَ شت و اتک نہ بوت، بلے وتی دیرگیں سنگت ءِ مرگ ءِ ہال ءَ آ نشت نہ بوت۔ منی پت و دلشاد ءِ پت ءِ سنگتی 70 ءِ دہک ئیگ ات کہ پت ءَ پنجگور ءَ گوک برت و آورت۔ ہمے گوکانی بر و آر ءَ آئی ءِ درستی و راستی گوں دلشاد ءِ پت ءَ بوتگ ات۔ مئے پت دور یک پاد ءَ نہ جلاں۔ پیشا شمارا چہ سرکار ءِ نیمگ ءَ کچ و تچ پر نہ بوتہ، بلے اے دراجیں پند ءَ شمارا گوکانی سر دیگ و ماہار پہریگ کتگ۔ پدا سڑک و دگ نہ بوتگ۔ شمارا پنجگور رسگ ءَ چار روچ مان اتکہ۔ بلے مرچی بلے کہ اے کجا پیداک ئے، کجا روئے، جست کنوک اوشتاتگاں، بلے سفر 4 ساعت ایں۔ بلے اے چاریں ساعتاں دل 400 رندا ایر روت و چست بی۔ پیشا کہ درملک ءَ شتگیں، گڑا مارا پہ درآمدی وش نہ بوتہ۔ بلے مردم ایمن بوتگ کہ وائے وطن ہشکیں دار۔ وتی ہنکین ءِ مارشتے بوتگ۔ و پدا کہ ما وتی جند ءِ ملک ءَ آتکگ و سر بوتگیں، گڑا دل ءَ گرکے جتگ کہ من ہوں پہ واہندی دنیا ءَ ہستوں۔ بلے نوں اے ناشراں مئے ہمے ایمنی ہم برتہ۔ بنی آدم ءِ سرا چریشی ءَ گرانتریں وہد چون بئیت کہ درآمدے تئی لوگ ءَ بئیت و ترا بگوشی کہ تو کئے ئے؟ و چریشی ءَ گرانتریں ساعت ہما نہ انت کہ تو ہمے درآمد ءَ چہ وتی ساہ ءِ ترس ءَ گوشت مکنئے کہ ابا تو وت کئے ئے؟ چہ کجا اتکگ ئے؟ و منا پرچا جست ءَ ئے؟ کجام ہند و ہنکین ءِ واہند ءَ وتی جند ءِ دوار و تر و گرد ءَ دگرے اجازت پکار بوتہ؟ منی چک، اگاں مئے زمانگ ءَ مئے ملک ءَ شہمیں دگ و سڑک نہ بوتگ و شر ایں، بلے ما ایندگہ ملکاں شتگیں۔ اود ءِ دگ و سڑک دیستگاں۔ ما دیستہ کہ اودا برے برے درآمد و درملکیاں انچیں جست و پرس کناں، بلے ما نہ دیستہ کہ درآمداں ہم کم شرپ و بے عزت بکناں۔ و اگاں بکناں ہم ملامت نہ باں کہ اودا تو درآمدے ئے۔ و آئی ءِ جند ءِ ناپگ ہمودا کل انت، بلے اے ملک ءَ را اللہ ءَ عجب گپتگ کہ یک چرکی یے اللہ بزاں چہ کجا اتکا، وتی درآمدی ءَ جاہ نیاری۔ منا و منی چک ءَ ہرچ 100 گام ءِ سرا چہ گاڑی ءَ ایر گیجیت و کم شرپ کن کہ کجا پیداک ئے و کجا روئے۔ ابا، نوں آ زمانگ نہ انت۔ مرچاں ہرچ ملک انچش انت، پہ ایمنی ءِ ہاترا اے فورس و پولیس ہژدری آں۔ من پتارا سرپد کنگ ءِ جہد کو۔ مئے ملک زاناں کدی بے ایمن بوتگ؟ تو بگوش۔ آئی ءَ گپ داشت و منی پسو ءِ ودار کت، بلے من ہچ گوشت نہ کو۔ مئے ملک و ایمنیں ملکے بوتگ۔ ما ہمے دگ ءَ 30 روچ راہ ءَ بوتگیں، مارا کس ءَ جست نہ کتگ کہ چہ کجا کائے و ما کجا رویں۔ اے ہمے جست کنوکانی آہگ ءَ پد دزی و ڈنگی بنا بوتگ۔ کشت و ہون انت، تپنگ و تیر انت، بمب و تراک انت۔ نہ شپاں واب است و نہ روچاں آرام۔ بیا چکاں، روچ رامانی چست بکن و ببر۔ شپانی پاساں مہلوک ءِ لوگاں دور بکن۔ چشیں مقام ما ہچ ملکاں نہ دیستگ۔ اگاں کسے گناہگاریں، بیا بگرے و ببرے۔ اے واللہ آئی ءِ سرا۔ حکومت و سرکار ءِ دیما کئے مان ترت؟ پہ پرے کار و کارپداں منی نزا اے وہد ءَ چہ سرکار ءَ مستریں ڈنگ و دز نیست۔ ما اشکتگ کہ سرکار ماتے و پتے، بلے شمئے سرکار ءِ کار ماتوئی و پسوئی آں کہ مئے سر در نہ روت۔ پت یکشل ءَ گپا۔ من زانتگ کہ پتارا راہ ءِ ہمے جست و پرساں سک تورینتگ و تکانسر کتگ۔ اے وہدا گاڑی گوران ءِ کنڈگ ءَ سر کپان ات۔ ما کہ کنڈگ ءِ برزا سر کپتیں، ما دیست کہ کنڈگ ءِ دوئیں دیما گاڑی اوشتاتگ اتاں۔ یک برے من نزانت کہ جاور چی انت، بلے پدا وہدے ہاکی رنگیں گاڑی و ہاکی و سبز رنگیں وردیاں اوشتاتگیں مردم کہ ما دیستاں، گڑا پت ءِ دپ ءَ در اتک، ہمیشاں بداریں نوں۔ ہمینچکا ما آنی نزیک ءَ سر بوتیں، یکے ءَ مارا اوشتگ ءِ اشارہ کو، من گاڑی داشت۔ من ترسگ ءَ اتوں کہ پت ایشاں گپے مہ گوشی و ما دگہ شپکالے ءَ مہ کپیں۔ ما شیشک جہل کت، آئی ءَ را گوشت، جی۔ بلے آئی ءَ منی جی دلگوش نہ کت و گوشتے، نیچے اترو۔ من دروازگ بوتک، بیلٹ پچ کت، پتارا گوشت، ابا، ایر آ۔ من پہ ایر آیگ ءَ وتی پاد جہل ءَ کت کہ آئی ءَ گوشت، ڈکی کھولو۔ من ڈکی پچ کو، پدا شتوں گوں آئی ءِ ڈکی ءِ کرا اوشتاتوں۔ آئی ءَ سامان چمے چارتاں، دومی نیمگ ءَ مان ترت و پت ءِ کرا شت۔ بڈھا، تم بہرا ہے کیا؟ چد و پیش کہ پت گپے بگوشی، من درکاں ہمائی ءِ کرا شتوں و گوشت، سر، یہ میرے والد محترم ہیں، ان کو اردو نہیں آتی۔ اردو نہیں آتی؟ سب کے سب جاہل ہیں۔ گوں ہمے گپ ءَ آئی ءِ مستریں آفیسر اوں اتک و سر بوت۔ کی مسئلہ ہے جوان؟ آئی ءَ گوں وتی سپاہی ءَ گوشت۔ سر، یہ بڈھا گاڑی سے نہیں اتر رہا۔ اس کی یہ جرات؟ کان سے پکڑ کر اس کمینے کو نیچے اتارو۔ آ وت پت ءِ نیمگ ءَ مان ترت کہ پور و اغرب ات۔ من آئی ءِ دیما مان ترتوں و چہ آئی ءَ ساری پت ءَ را گوشت، ابا، اے گوشاں ایر آ۔ پرچا زاناں؟ ایشانی نزا دز و ڈنگ و ناشر من اوں؟ پت ءَ ہوں زہر ءَ گوشت۔ کیا بکواس کر رہا ہے بڈھا؟ آفیسر ءَ گوشت۔ کچھ نہیں، کچھ نہیں، اتر رہا ہے۔ من گوشت۔ ابا، ایر آ۔ من پہ لاچاری گوشت۔ پت ایر اتک، آئی ءَ زانت کہ من چنچو لاچار اوں۔ پت بے ترک و توار یک کر ءَ اوشتات۔ اس کی اچھی طرح تلاشی لو اور گاڑی کی بھی۔ آفیسر ءَ سپاہی کڈن کت۔ سپاہی ءَ دست پت ءِ کوپگاں بگر داں پاداں مشان کتاں۔ پدا شریں ساہتے گاڑی پشکلونڈت۔ کچھ نہیں ہے، سپاہی ءَ گوں وتی آفیسر ءَ گوشت۔ بلے آفیسر انگت زہر ءَ پر ات، گوشئے آ پت ءِ گپاں سرپد بوتگ ءَ۔ ایک بات یاد رکھو، نوجوان اور اس بڈھے کو بھی اچھی طرح سمجھاؤ۔ آئی ءَ گوں ترندی ءَ گوشت۔ ان کو دیکھ رہے ہو؟ آئی ءَ مرگا بوتگیں مردمانی دیما اشارہ کت ءُ گوشت، ان کی حالت جانتے ہو کیوں ایسی ہے؟ کیونکہ تم لوگ فورسز کی عزت کرنا نہیں جانتے۔ اگر اس ملک میں رہنا ہے، فورسز کی عزت کرنا سیکھو، کیونکہ تم لوگوں کو معلوم نہیں ہے کہ تم لوگ سلامتی اور عزت کے ساتھ ان سڑکوں پر جو آتے جاتے ہو، تو یہ انہی فورسز کی مرہون منت اور مہربانی ہے۔ اگر یہ نہ ہوتے تو تمہاری مجال ہے کہ تم لوگ سلامتی اور عزت کے ساتھ ان سڑکوں پر سفر کرتے۔ اگر فورسز نہ ہوں تو یہاں نہ آپ کی عزت محفوظ رہے گی اور نہ ہی جان۔ جی سر، من گوشت۔ آئی ءَ منا نندگ ءِ اشارہ کو۔ گاڑی ءِ نندگ ءَ گوں پتا منا گوشت، گوں تو چے گوشگا انت اے چرکی؟ ہچ، گوشگا انت ما پہ شمئے حفاظت ءَ اوشتاتگیں۔ من گوشت، حفاظت ءَ؟ پتا منا انچو چارت کہ گوشئے جستا ات کہ ایشانی حفاظت ہمیش انت۔ بہ نوں چتکان چچو ساعت لوٹی؟ پتا جست کو۔ یک ساعتے کم و گیش، من گوشت۔ مئے حفاظت ءَ؟ پتا پدا جست کو۔ من ہچ گوشت نہ کت۔ گاڑی رادگ ات۔